Salut, monsieur. Bonjour. نكملوا le chapitre 4 avec la dernière partie de ce chapitre اللي هي le protocole ARP. Donc كما قلت لكم pour une machine pour qu'elle peut envoyer ses données, elle doit remplir tout un champ. Le champ هذا يمشي يكون فيه plusieurs informations. Très rare que je trouvais le bon exemple. C'est pas celui-là. Je reviens. Ben, ben, vous voyez l'écran, hein, j'ai oublié de partager mon écran. Ben, hey, yes. Regardez. ناخذ le cas, ce cas de figure. Donc, lorsqu'une machine souhaite transmettre des informations sur le réseau. Donc, il y a généralement l'adresse IP source ou l'adresse IP destination. Et par la suite, dans l'entête Ethernet, il y a l'entête C2, il y a l'entête Ethernet. Donc, normalement, la machine, si elle n'a pas auparavant communiqué avec la machine distante, déjà, la carte réseau source, elle est MTH, donc l'adresse MAC source عندها, ou l'adresse MAC destination, ما عندهاش. Oui ou non? Donc, elle a besoin de connaître l'adresse MAC de destination. Allô? Donc, le protocole qui permet, donc, pour pouvoir déterminer l'adresse MAC, destination, pardon, ou euh, l'adresse MAC. Donc, on doit faire appel au protocole ARP. ARP est tout simplement Address Resolution Protocol. Donc, normalement, chaque machine dispose de sa propre table ARP, ou au niveau du commutateur, qui me chauffe, le commutateur a sa table MAC. واضح؟ Donc, une station avant de commencer et ne connaît pas l'adresse MAC de destination, elle va lancer une requête. تبعثها تقول شكون عنده l'adresse IP suivante. Normalement, la machine qui est intéressée va répondre à ce message-là. Donc, elle va faire l'ARP, requête ARP, c'est sous forme d'adresse, c'est sous forme d'un message de diffusion. Il sera diffusé à tout le monde. تقول هو هذه شكون عنده l'adresse IP. Normalement, la machine intéressée مش ترجع لها هكا ولا. Donc ça concerne le protocole ARP. Donc, destination sur le même réseau. Donc, on a deux cas de figure. Donc, chaque périphérique possède deux adresses principales sur un LAN Ethernet. Et l'adresse physique ou l'adresse MAC Ethernet, ou l'adresse logique et l'adresse IP. Par exemple, le PCA في scénario اللي عندنا هذا. Donc, ils sont sur le même réseau. Tu fais 192.168.1.110 ou l'autre 192.168.1.50. Ils sont sur le même réseau, sur le même domaine de diffusion. Donc, pour compléter la trame, la machine H باش تعمل une diffusion pour connaître l'adresse MAC du serveur. Hein. Donc, elle va remplir le champ, l'adresse MAC de destination, باش تحط فيه 0008. هي l'entête Ethernet de la couche 2 كما تشوفوا. فيها l'adresse MAC source. Vous avez compris le concept. Hein? Donc, par exemple, PCA envoie un paquet IP au serveur de fichiers du même réseau. La trame Ethernet de la couche 2 contient l'adresse MAC de destination ou l'adresse MAC source et l'adresse IP source ou l'adresse IP de destination. Donc, il est connu, le serveur, il est distant. Il y a le cas, le deuxième cas. On est donc l'entête
l'adresse MAC de destination شكون باش نحطو يا جماعه حكينا فيه الموضوع مطولا دونك تاع السيرفر. لا هنا شوف ترى ركز على الكلام نتاع الباسريل بار ديفو ولا نتاع الروتور اي واضحه. واضح هوني علاش شو لوبجيكتيف نتاعي شنو الباكي اي بي الباكي اي بي نحب نبعثه للروتور والروتور il va chercher le chemin adéquat pour atteindre destination donc هوني كيما تشوفوا l'adresse IP destination هي 172.16.1.99 mais l'adresse MAC de destination c'est l'adresse MAC de la gateway ou la passerelle par défaut ou l'interface du routeur. Hein. Dans la figure, on est PCA envoie un paquet IP à serveur web sur un réseau distant. L'adresse IP destination est celle du serveur du fichier. L'adresse MAC est l'adresse de destination de celle de l'interface Ethernet R1. Donc, on va voir un exemple là, tout à l'heure. Et je mets tout. Donc, je vais identifier MAC IP adresse. Donc, je vous montre pour les gens qui n'ont pas déjà fait. Présentation du protocole ARP, Address Resolution Protocol. Lorsqu'un périphérique envoie une trame Ethernet, celle-ci contient deux adresses MAC de destination, adresse MAC source. Pour déterminer l'adresse MAC de destination, le périphérique utilise le protocole ARP. Le protocole ARP assure deux fonctions principales. La résolution d'adresse IPv4 en adresse MAC. La résolution, c'est une table de correspondance. Quelle adresse IP في اللوكال شنو الماك son adresse MAC la tenue d'une table de mappage ou de correspondance. Donc, je vous comment ça fonctionne. Donc, le périphérique Ethernet consulte une table ARP dans sa mémoire, c'est-à-dire la mémoire vive, pour connaître l'adresse MAC qui est mappée à l'adresse IPv4. Donc, un périphérique recherche dans sa table ARP une adresse IPv4 de destination, une adresse MAC et l'adresse MAC correspondante. Si l'adresse IPv4 de destination du paquet appartient au même réseau de l'adresse IPv4 source, le périphérique recherche l'adresse IPv4 de destination dans sa table d'ARP. Si l'adresse IPv4 de destination du paquet appartient à un autre réseau que l'IPv4 source, le périphérique recherche l'adresse IPv4 de la passerelle par défaut dans sa table ARP. Donc, suppression de l'entrée d'une table ARP. Chaque périphérique possède un compteur de cache ARP qui supprime les entrées ARP qui n'ont pas été utilisées pendant une période donnée. Donc, on écoute le système d'exploitation, le paramétrage MTAO, pendant 2 minutes ou la حاجة. Donc, cette période varie en fonction du système d'exploitation du périphérique. Comme c'est dans la figure, certains systèmes d'exploitation Windows stockent les entrées de cache ARP pendant 2 minutes. Donc, شفنا الكوماند شنو باش تعرفوا في الويندوز التابل اي ار بي جماعه لقيت تي بي جماعه فاتت دونك باش نشوف لا تابل اي ار بي نتاعي نكتب اي ار بي تيري ا يس تيري هاكا يعطيني هو لي انترفاس نتاعي بون عندي بليزيور انترفاس مثلا هنا انترفاس الادريس بي هي نتاعي هي .14 وتشوفوا الجيت واي اسونسيالمون الجيت واي خاطر نتعامل انيكمون افيك الجيت واي بون الاخرين هذوكم مستعملين في دي ماشين فيرتوال هيك علاش طالعين مي سينون انتم ما عادش اذا ما عندكم حتى شيء مش تلقاو كان الجيت واي واذا حكيتوا مع ايكيبمون بالريزو دونك مثلا نجرب نبيغي اون اوتر ماشين في الريزو نتاعي مثلا جو في بينغي مون ريسبتور ريسبتور ساتيليت .1.11 دونك اذا تو نعاود ندخل نشوف الاي ار بي مش نلقاها تريتوها ولا دونك هذه الادريس ماك نتاع الريسبتور داكوغ سي بون واضحه الفكره به باش تنحي تفسخوا تابل اي ار بي تفورسيوها باش تتفسخ نستعملوا لا كوموند bien sûr tirer des voilà mais je dois avoir le privilège hein, privilège administrateur pour supprimer ça نعمل ARP -D
تو نفسخوا نشوفوا نتاع الوحده تفسخت نتاع الريسبتور مش نلقاها تفسخت بيان ايفيدامون خاطر جو سوي اون كوميونيكاسيون مازال ترجعت فيسا سي ريتابلي مع الجيت واي مي نتاع لي تو البوان 11 تفسخت ولا 192 168 1.11 تفسخت داكور باهي هاي الياسر دونك تنجموا تشوفوا هنا لي كوموند ARP -A. Donc, sur les ordinateurs exécution Windows 7 ou l'embado, c'est la commande ARP-A qui affiche la table ARP. Donc, comme un routeur Cisco, تحبوا تشوفوا la table Mac, تعملوا show IP ARP. Donc, la commande اسمها show IP ARP. Voilà, diffusion de ARP, comment ça fonctionne. Comme la trame de diffusion, les requêtes ARP sont reçues et traitées par chaque périphérique du réseau local. Donc, la requête ARP peuvent inonder le segment qui me prend la trame de diffusion. Le cas, c'est un grand nombre de périphériques doivent être mis sous tension et que tout commence à accéder au service réseau en même temps. La diffusion ARP peuvent inonder tous les supports شفناها هذه قبيلة. Mais attention, le problème de l'usurpation de l'ARP. Donc, les cybercriminels peuvent répondre aux requêtes et prétendre être des prestataires de services. Requête machine A. Donc, requête ARP, j'ai besoin de l'adresse MAC de la passerelle par défaut 192.168.1.1. Ici, le hacker, il fait le machine C. Je vais envoyer une réponse ARP et prétendre que je suis la passerelle par défaut. Dans ce cas-là, je vais empoisonner la table MAC بتاع الPCA نتاع الPCA يولي يبعث الجيت واي يفعل يبعث الجيت واي مش يولي يبعث للماشين سي. Donc, un type d'attaque par usurpation ARP utilisé par les pirates consiste à répondre à une requête ARP pour la passerelle par défaut qui me chauffe التصوير. Donc, l'autre A demande l'adresse MAC de la passerelle par défaut, l'autre C répond à la requête, l'autre A reçoit la réponse et met à jour sa table ARP. Il envoie ensuite des paquets destinés à la passerelle par défaut à la haute pirate C. Donc, on y j'ai une attaque de type man in the middle. واللي هو au milieu يولي intercept من بعد يكمل يبعث للجيت واي ainsi de suite. ولي الترافيك الكل من الخارج نتاع الA يمشي على الريزو تولي يتعدى بالماشين سي. Donc, les commutateurs laissés aux grandes entreprises offrent des méthodes de limitation de ce risque appelées inspection ARP dynamique. Donc, نجموا نشوفوها في الكور suivant. يعني مش الكور هذا mais الكور اللي من بعده في السنة. Voilà, je vous remercie. نتعداو توا pas de questions. Allô? جماعة ما عندكمش دي كيستيون يا نادي العاد تسألني سؤال. ايوه سوا. سافون باهي سهل ياسر ما في حد شيء. باهي نتعداو توا للتي دي. التي دي كملت خدمتو التي دي نتاع الجمعة الفايتة ولا؟ دونك الجمعة الفايتة هذايا ليكزارسيس. الو؟ الو الو الو؟ كيف يا مسيو؟ نتعداو ليكزارسيس 2 algorithme de back-off. ليه؟ B. Donc, on considère un réseau local U3E 802.3. L'algorithme Binary Exponential Backoff pour la résolution de collisions utilisé. شفناها في من الأول بالكل. هذه نتاع gestion de collision. شو نشرح في تديرة ما تمشي تراو في التي عليه. Ouvrir le bac. Tac, tac, tac. Hi Cyrine. C'est bon, vous voyez le schéma? اي تو سي بون B.
Donc, on considère un réseau local. Il s'appelle l'algorithme CSMA-CD. Donc, le temps d'aller-retour, tranche, canal ou slot, ou le temps de propagation est de 51,2 microsecondes. Une fois le canal est libre, une station doit attendre 9,6 microsecondes avant d'entamer l'émission d'une trame. Ce temps est négligé. Donc, la durée nécessaire pour détecter une collision est aussi négligée. Donc, le temps de détection de collision est égal à un slot, c'est 51,2 microsecondes. B. À l'instant T, à l'instant T égale à 0, la station A acquiert la voix et commence à transmettre un message. À l'instant T égale à 3, les stations B, C et D décident de transmettre chacun un seul message. Puis, pendant toute la durée considérée dans l'exercice, aucune autre demande de transmission n'est soumise aux stations. Tous ces messages sont de taille fixe et la durée de leur transmission est égale à 4 slots. Donc, on est juste pour نفسروا comment ça fonctionne l'algorithme de Backhoff, l'algorithme de Backhoff pour la gestion de collision. Dans l'exemple, on considère que la fonction de tirage aléatoire, tirage aléatoire, rend successivement pour chaque station les valeurs données par le tableau suivant. Donc, B, premier tirage 1, بعد 0, 0, deuxième tirage 3, 0, 0, 0, D, 2, au troisième tirage pour la station B, 2, C, 6 ou D, 5. Juste, on est نفسر لكم معناتها tirage aléatoire, on est, ou est égal à random. D'accord. Donc, on est مش تقعد تستنى قدام مش تقعد تستنى. B, نمشيو donc compléter le diagramme suivant en indiquant pour chaque slot l'état de la voix. Un slot est occupé par la transmission des messages correctement émis par la station A est représenté par grand A. Un slot occupé par une collision est représenté par X. Un slot correspondant à une absence de transmission est représenté par tiré. Donc, pour la deuxième question, calculer le taux d'utilisation de la voix sur une période allant de T égale à 0 à la fin de la transmission. B. Je vais, à titre comme solution, je vais partager avec vous les deux slides. Hein. Je travaille. Donc, slide numéro. فهمت شو تعملوا ولا؟ الو؟ به هاي خلينا نفسر لكم دقيقة بركة ومن بعد قولوا لي شو تعمل.
Donc on a le temps sera exprimé en time slot. Hein. Je peux aller à pied dans le chemin. Un, deux, trois, pardon, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Attends, je vois, est-ce qu'on en a besoin de plus? Hein? Allô? Allô, allô? monsieur من الآن لل15 معناها من اللي تبعث لا هذيك كيما الوحده كيما المسألة فيها الوقت يعني c'est l'évolution du temps مش on va l'exprimer en time slot. Hein? قلنا à l'instant t égale à 0 la station A acquiert la voix et commence à transmettre un message. وال15 حطيناها كيكة من راسنا معناها لا حتى نشوفوا تو بعد قد ايه لازمنا من وقت ما نعرفوش قد ايه. داكور باهي دونك هوني على l'instant t donc هوني الA مش تبقى تبعث donc هوني قلنا كل واحدة مش تبعث 4 slots donc au départ qu'est-ce que je vais mettre donc هوني مش نعمل A A A A هكا ولا ب ترى ركزوا معايا au troisième slot هوني à l'instant هوني donc au troisième slot شكون عندنا يحب يبعث الو donc on a les stations B, C et D décident de transmettre chacun un seul message. B. Les stations هذو مش يبعثوا ولا donc ils vont attendre la libération وكان ترجعوا l'algorithme de Bakov. Donc attente donc مش تبعث يقعدوا ils sont à l'écoute du canal. If some other station transmitting مش يقعدوا هوني donc هما يقعدوا يستنوا هوني حتى لين الA تكمل تبعث الو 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 مش تعاود لنا في ساعة باهي هنفسركم هو سيناريو مش جوست باش تحطوا لي سيناريو sous forme d'un chronogramme هي الفكرة شنو هي donc juste pour appliquer comment ça fonctionne donc احنا عندنا un petit chronogramme مش تعملوا chronogramme comment les transmissions seront vont évoluer donc عندنا à l'instant A الA بدات تبعث l'instant T égale 3 الستاسيون A مازالت تبعث والبي والسي والدي يحبوا يبعثوا donc مش لقاو donc مش يقعدوا à l'écoute du canal jusqu'à le canal va se libérer هكا ولا donc هم وقت مش يصير collision في l'instant 5 خاطر البي والسي والدي مش يبعثوا كلهم en même temps مش تصير collision وكل واحد مش يقعد يستنى الA البي مش يستنى un seul slot والسي والدي مش يعاودوا يبعثوا ديريكتومون مركزين ولا خاطر هما الطون نتاعهم بالزهر جا قد بعضه الو مسيو في الانستون 3 وقت اللي الآ مازالت قاعدة في الفوا نتاعها ويجيو البي والسي والدي هكا ولا يعني مش قاعد يستنى خاطر القناه اللي ما تصيرش كوليزيون لا مش بتصير كوليزيون هو مغزى الالغوريثم شي يقول لك donc elle sera appliquée à chaque station donc start assemble a frame attempt مش تاخذ 1 هنا is some other station transmitting yes يعني pour le B والC والD دخلتوني بعضي ال B والC والD مش donc هو مش يبعثوا en même temps mais مش يبعثوا خاطر le canal il est occupé مش يقعدوا يستنوا مش يقعدوا يدوروا في بوكل يقعدوا يدوروا في بوكل حتى لين il se libère à l'instant t égale à 4 station كملت يعني بعد ما صاروا les 4 slots
ستاسيون A كملت بعثت دونك عندنا البي والسي والدي مش يبعثوا دان سول كو بوم مش يبعثوا دان سول كو مش تصير كوليزيون. Une collision sera détectée بالنسبة للB والC والD. Donc atteinte est-ce que atteinte de المحاولة نتاعهم قداه مازال سي لا première tentative donc ما عندناش مشكل مش ياخذوا الويت donc مش ياخذوا temps d'attente le temps d'attente نتاعهم قداه باش يساوي. Donc pour le premier cas le temps d'attente واحد 1 والاخر C ou D 0. Donc C ou D automatiquement ils vont retransmettre. فهمتوا ولا؟ mais المشكل في يعاود يصير باش تعاود تولي عندنا une deuxième collision ما بين C ou D ما بين les trames envoyées par C et la trame envoyée par D. Allez-y كملوا حاولوا عملوا le chronogramme l'évolution hein. هاي يا نادية فهمتوا le principe ولا qui n'a pas compris؟ مش انا ما فهمتش برشا الحق. ما فهمتش برشا. هنا سيتا مش نعملوا ان اكزامبل d'algorithme d'application دي l'algorithme back off اللي حكينا فيه la dernière séance. Voilà, c'est le simplified algorithm of CSMA-CD including through transmission logic used to resolve and detect collision. Donc on est الجمعة فاتت حكينا على البرانسيب de gestion ou l'accès au support. كنا تجمع l'accès du support ثم des algorithmes يستعملوا ce qu'on appelle la gestion de conflit. Qu'est-ce que ça veut dire la gestion de conflit? Par exemple, le CSMA-CD, lorsqu'il y a collision, un temps d'attente qui sera tiré aléatoirement. كل station مش تعاود تستنى ومن بعد تعاود تحاول تعمل محاولة أخرى. Ainsi de suite. Donc on va dans cet exercice, on va appliquer cet algorithme de gestion de temps d'attente. فهمنا ولا؟ دونك هوني عندنا الA déjà قاعدة بعثت والاخرين دونك هوني عطينا لو طون تيراج الياتوار هو ثم تيراج الياتوار كيما تشوفوا هنا. Donc pour simplifier les choses عطيتكم quelques valeurs de ordre de valeur نتاع tirage aléatoire entre 0 et 16. Allez-y, donc vous allez essayer quelques instants et par la suite je vais corriger. Il ne faut pas s'inquiéter, là très simple, ce sont des choses très très simples. Juste mettre ورقة stylo pour gérer ça. Allô? ياسرين oui monsieur c'est bon. اسمع فهمتوا دونك جوست باش تعمل يعني مش جوست اون فا الوي لي طون شكون باش يبعث الاول شكون الثاني شكون باش يقعد يستنى وقت صارت كوليزيون تو سامبلومون اون فا لو رومبلير سو كرونوغرام يعني لو كرونوغرام هوني دونك انا ديجا بتتعمل فيه سي ليفوليسيون هوني بار تايم سلوت بار طون دونفوا هاي حاولوا شويه دونك par la suite je vais vous donner on va corriger ensemble hein. Je vous donne 5 minutes et on reprend.
الو الو. هاي. سي بون كملتوا؟ الو الو. Vous m'entendez؟ اي مسيو هاي سي بون. دخلت بعض شوية ما نجمش نكمل. دخلت بعضك جملة باهي. هاي الياسر، مش هي الياسر معناتها دخلت بعضك باهي. هاي ترى عطيونا الحل كيفاش. هاي باهي نرجعوا للتمرين. وينو التمرين؟ دونك هوني على l'instant t égale à 5 يعني 5 سلوت تايم صارت كوليزيون ما بين شكون وشكون؟ البي والسي والدي. تحب نكتب لكم؟ استنى دقيقة بالله. ها اي مسيو اللي تنجم تكتبو خير. الباهي هذه نجي نكتبو خير باهي. استنى هاي دقيقة بركة.
شبيه هذا البولد فوالا حطوا هون ميساج تم هنا قد بعضهم جيست هذاك الاسباس انسيفيزون ميساج تحبوا تكتبوه بالمقلوب ها. ولا سي با لا بين ليسونسيال فهمتوا سي le time slot B. Donc on est juste j'ajoute une zone de texte. B. عندك أنا donc un instant t égale 3 donc عندنا شنو B C et D donc كل مش حبوا شغلنا الكلمة هي d'essayer de transmettre. Donc, la conclusion, le canal il est occupé. Canal occupé. Très cher donc du coup, شو waiting. يستنوا. B. Donc T égale à 5 slots. Canal libéré. Le canal est libre. Collision entre Voilà. B et Donc, après, canal 2, tac, tac. Donc, on est B, C et D. On voit pourquoi le Michi bâton d'un seul coup. Hop, bingo. Collision. B. وبعد الكوليزيون ايش تسمى من بعد طون داتونت طون داتونت هنا عندنا البي قدام مش تستنى سلوت واحد سلوت في مش زوزة سلوت واحد عندك حق دونك ان سلوت تايم فيرجول وسي ودي قداش بنستناو في كوليزيون زيرو سلوت تايم B. Donc, à l'instant t égale à 6. T égale à 6. Donc, on a 2 points. C ou D مش يبعثوا الزوز. transmettre. واش مش تصير؟ مش تصير collision. collision واحدة أخرى. Voilà, collision. C D هكا ولا؟ collision X et D معناتها ما بين C فيرجول D. دونك هنا نجي في الكرونوغرام نتاعي نزيد collision. متفاهمين؟ ب. دونك وقت اللي نحكيو على collision مش نحكيو على temps d'attente. ترى عطيني temps d'attente قداه ها؟ بس هذا يتسمى تيراج ثاني معناها هاي التيراج الثاني سي قدام سنة زيرو ودي دو. زيرو سلوت تايم. مسيو يخي عليه عطينا نتاع البي في الدوزيام تيراج. ما هو exercice d'examen هو l'exercice de devoir. هكا ولا يا نادي؟ شنو؟ مسيو عليه هون في الدوزيام انت تختار اي انت مش تختار. ما عادي عطينا كيكة زايدة معناها. اي بيان سور زايدة. باهي دونك عندنا ان دوزيام كوليزيون كيما تشوفوا.
به ترى ايش مش يصير من بعد اي مش على البي انستانت في الويد ديجا في السيت باش تبدا. فوالا على انستانت اي ايكال 7 شكون مش يبعث تو السي والبي ترانسميت كوليزيون ما بين البي والسي. دونك ترى هي نادية قداش كل واحد باش يستنى توا؟ دقيقة برك مسيو. البي 2 والسي 6. مسيو وي علاش في الانستانتيسيس ما حكيناش على البي جملة؟ خاطر بي مقايلة اي معناها في السيت على البنك. نحكيو عليها. فوالا خاطر البي ديجا اللي اون روبو تستنى اللي في البروسيس نتاع الويتينغ. دونك طون داتونت البي مش تستنى 2 سلوت تايم والسي قدام باش يستنى. مسيو دي مش نورمال. سامحني أنيسة قصت عليك. اليزي انيسه اليزي. ليه ما حكيتش انا؟ فما شكون اخر حكى؟ انا جوست سألت على انا اليزي شكون يحب يسال أميرة. خلي يسال. أنا اميره مسيو مرحبا أنا. يا اميره. هيا اليزي اميره. مسيو قلت لك انت كنت حاطط معناها دي وان تايم سلوت كهو ديجا هك وليت سي سيستم كهو 6. ما عندك سؤال ولا يا اميره؟ ليه سوف خاطر انت المره الاولى كيف كنت حاطط دي وان تايم سلوت قلت علاش معناها الدي خذت وان تايم سلوت. به دونك هذوما كوليزيون. به دونك تو واش باش يعملوا؟ قلنا سي مش يستنى 2 سلوت تايم والبي 2 سلوت تايم. من بعد عندنا السي 6 سلوت تايم. وعندنا في الكرونومتر شكون اخر زاده الدي اللي هي تستنى مستنيه قد ايه ان سلوت تايم. معناها تو باش ترجع الدي تخدم مسيو. نورمالمون بيان سور كلهم ils sont البي والسي تو البي والسي والدي ils sont à l'écoute du support. كلهم قاعدين يستناو يستنى jusqu'à la libération. في البي راهي 2 سلوت تايم مش ان سلوت تايم هنا. راه مالي علاش ما حكيناش على في الدوزيام تيراج على البي مسيو؟ استنى جوجمتوني استنى به. الالغوريثم باك اوف كل واحد عنده الالغوريثم نتاعو وكل واحد قاعد يستنى وحده. انا مش لمدهم كلهم في كل واحد فهمنا ولا تنجموا تعملوا خاطر فما مرة البي خذيت 3 سلوت تايمز، ما عادش كان شفتها الفوق في استنى وما حكيناش عليها جملة. هذه مش نفسكم. insertion malheureusement راهو c'est pas évident de faire l'exercice كان في التابلو راني كتبت به. استنى هنا شكون في العلول شكون مش يستنى عندنا 0 البي الالغوريثم دو باك اوف بور بي قد بي مش يستنى قد ان سلوت تايم معك ولا اي في 5 والسي والسي مش يستنى باردون 0 والدي كيف زيرو والدي 2 بوان 0 هنا بيان سور نحكي راهو على الويتينغ تايم اللي هو في الالغوريثم هوني يقول لك شو اسمه الويت قدام باش تستنى. جو سوي لا تشوف وين الاكرون تاعي دقيقه برك. نعمل لكم اون بتيت فورم باش تفيقوا بها. جو سوي لا ونعمل الفلاش. جو سوي ايسي الويت يعني قد كل واحد مش يستنى. واضح ولا جو سوي ايسي يعني كل مره نشوف قد كل واحد مش يستنى. بي دونك هنا جو بارل بيان دي ويتينغ تايم. واحد ويتينغ تايم. نتعداو توا اللي من بعده يدخل
دونك على نسي هوني السي قدام مش تزيد تستنى. دونك هذه مش تولي سي زيرو زيرو في زيرو، ودي قدام مش تولي عندها دو 2 فوالا. والبي 3 ان برانسيب ما عرفتش لي كانت كي الكل في الكل. زايدة ليه هوني تو البي مش تعمل كوليزيون، هذوما كل واحد زايدة مم. دوني 3 يعني ملا نعملوا بها شيء. ملك اذا شنو ما نعملوا بها شيء، اذا كان ما نعملوا بها شيء معناها كان ما كان نحقروها للدوني هذيك باش نولي في الانستون سيت ندخلوا البي او هي ماخذه 3 طون معناها. دونك في ليه هي السي واخذت زوز. استنى نحكي على البي مش على الدي. البي هاك البي مش تعاود تبعث في الانستون سي، مش تعاود تبعث هي. اي اما هي في الانستون 6 خذت 2 طون معناها 3 طون دو طونت معناها. ولا استنى ليه؟ في الانستون 6 ما حكيناش عليها بالكل. الانستون 6 هي الكوليزيون ما بين السي والدي، البي قاعده تستنى. ملا لي 3 زونيتي هذوك وين يمشيو اللي في الدوزيام تيراج في الانستون لي نونسي. في لي نونسي موجودين استنى في لي نونسي دقيقه برك يا جماعه. هوني اول مره مش نستعمل لو بريمي تيراج، كلهم عملوا كوليزيون مع بعضهم. واضح ولا؟ دونك مش نستعمل لي 3. واضح ولا؟ الدوزيام كوليزيون ما بين شكون وشكون؟ ما بين السي والدي. دونك هنا مش نستعمل pardon insertion deuxième tirage collision binary ou D. Je n'ai qu'un ces deux valeurs là. Qu'est-ce que j'ai fait? Insertion je n'ai زوز برك اليوم 02 واضح ولا؟ B التروازيام فوا ما بين البي والسي كاو 3 يا جماعه. Donc, le deuxième tirage, j'ai pas besoin du deuxième tirage. Hein. D'accord, j'ai compris. J'ai pas besoin d'un troisième tirage. Pour le moment, j'ai pas besoin de ça. Hein. B. توا نتعداو لاخر واحده اللي هي الكوليجيون ما بين البي والسي. دونك البي مش تستنى الدوزيام تيراج نتاعها قداش؟ هو 3. مش تزيد تبنك 3 مرات. والسي قداه؟ والسي عندها 6 تروازيام كوليزيون معناتها 6. والدي الكرونومتر نتاعها ولا يعني لا بروشين فوا مش تزيد تقعد يستناو، مش تبعث. دونك هونيا في الويت ايدل ما انا مش نقعدوا نستناو حد مش تقعدوا روبو. وعلى انستون 9 البي مازال تستنى، السي مازال تستنى، والدي مش يبدا يبعث. الو شو نحطو دي مش تيغي ولا في الويت من الويت تبدا تبع ولا؟ لا الويت مازال تستنى. داكور. ودي ولات هوني دي تحب نستناو، تحب نقدوهم، تحب نمشيو ليفوليسيون دو طون في كل انستون، كل واحد الويتينغ نتاعو قداه. فهمتك داكور. قاعد يستنى ولا يستنى به ما يسالش. فهمتك. فهمت ولا انا؟ دونك لسنا 9 دونك دي به هوني تنجموا شي تعطيوني ان ريزومي ديجا اش عندنا وما عندناش؟ الدي كملت مازالوا البي والسي. البي باش تولي 0 والسي مازالت 3. مش تولي والدي صفر هذاك بيان سور. علي سي مازال تستنى. خلينا نعملوهم الويتينغ تايم للجماعه الكل بالنظام. مالوغوزمون كان جا في التابلو راه سي بلو فاسيل مي مش مشكل. هاني جاريف عليك
دونك هاو كل واحد الكرونومتر عنده باش يعرف روحه يبعث ولا ما يبعثش. دونك واحد قبل ما يبعث يتشيك الويتينغ تايم نتاعو، اسكو هو قاعد مبنك ولا يستنى ولا الي اوتوريزي انفويي. دون سو كالا دونك سي مازالت تستنى مش بتجي مش تبعث، دونك مش يبعث البي. إذا نفسخ ولا كيفاش هكا ولا نجيب الو نكملوا في السلايد اللي من بعد مسيو كان حب. استنى ما مش بتضيعش الفكرة. فوالا نجي نكوبي. استنى دقيقة بركة. شكون فهمتوا الناس الكل؟ ça se passe comme ça. نجيو هكا CTRL V. هو لوجيكمون بعد راهم كلهم مش تولي سي زيرو. Donc j'ai plus besoin de ça. Qu'est-ce que je fais? Donc on est à 16 17 18 19 et 20. Mais donc نواصلوا دونك هوني البي تبعث في سلوت تايم بي، من بعد سي نورمالمون يولي الويتينغ تايم نتاعها زيرو. دونك تقوم هي elle va envoyer hein. D'accord? J'espère que vous avez compris hein. Oui. Ben, donc هي la question من بعد شنو قالوا لكم la question suivante. Calculer le taux d'utilisation de la voix sur la période allant de t égale à la fin de la transmission du dernier message. Taux d'occupation égale à combien? Euh, 17 20 نقصنا منهم 3 متاع 4 مش Le taux شكون نادية تحكي معايا ولا شكون؟ أي ولا نادية. يا نادية taux d'occupation normalement راه سي ان راسيو. فهمت مش معناتها راسيو مش نقسم حاجة على حاجة. أي مش نحكي معناها شيء فوالا دونك كنتي قد خذيت وقت لو طون قد من 20 هكا 20 تايم سلوت ولا أي خذيت 20 منهم اوكوبي سي معناها لا 16 sur اوكيبي 20. فوالا دونك هوني 16 sur 20 معناتها 80%. Vous avez compris. Donc كنت من هنا فهمتوا المشاكل شنو اللي لي بروبليم تاع لي algorithmes de gestion de conflit ولا لي بروبليم نتاع لاكسي لي ريزو. بون هو البروبليم راهو تو تحل، ما عادش عندنا مشاكل خاطر تو ولا عندنا كوميتاتور اللي هو اللي فيه تابل معك وفيه مثلا نستعملوا مثلا ستور اند فورورد اللي هو تو بو سوفغاردي les trames envoyées. Donc عندك file d'attente. Mais au départ, donc l'algorithme CSMA-CD ou l'algorithme de gestion de conflit, c'est pas si pratique que ça. Allô? Donc هون تخيلوا مثلا يكون عندك فلو فيه عندك مثلا plusieurs machines مش 4 بركة، مثلا يوليو عندك مثلا une dizaine ولا une vingtaine de machines وعندك un trafic assez important. Donc le taux d'occupation مش يتيح برشا. يعني الوقت تولي ضايع في الوقت تجري فيه جيستيون دو كونفلي اكثر من الوقت اللي تبعث فيه. الو
الو مسيو فهمت كيفاه الوقت يكون أكثر من تبع فيه اي وقت انت ريغاردي تو انت عندك 4 ماشين وما عندش ان فلو اسي امبورطون دونفوا وكمان مستعمله 80% بتاع انت عندك فوا في عوض تستعملها كامله مستعمل استعملتها 80%. فهمتوا ولا إيه؟ يعني ضيعنا على لان سانكيام تاع الوقت قاعد ضايع في الجيستيون نتاع لو طون داتونت اللي تستنى ولي كوليجون ومره ما استعملناش مثلا في الويت خاطر الطون داتونت الناس الكل قاعده تستنى ما بعث حد فهمنا ولا ايه فهمتك. يعني je suis pas en train d'exploiter à 100% la voix فهمتوا le problème شنو ce que je veux essayer de montrer Oui, oui. ce que j'essaie de montrer c'est que ces algorithmes donc quand même donc ils vont détériorer les performances de mon réseau. يعني قعدت برشا وقت تستعمل في برشا وقت ضايع للجيستيون دو كونفلي اللي هو المره هذه ça représente gestion de conflit ça représente 20% من الوقت. ما نحكيوش على ان دوزيام بروبليم اللي هو دونك خلينا نرجع له بالله دقيقه خاطر قبيله نسيت لو مو اكزاكت. مثلا الميثود بار اكسي كونترولي دونك هنا عندنا دوز ابروش يا اما لاكسي كونترولي ولا جيستيون دو كونفلي. هنا باش نعملوا يعني حتى كيف هنا سي با تري اوبتيمال بون سي اسمها سي دي خير مي هذه اتعس شويه. دونك هنا توكرينج يعني عندك جوتون يعني كل ستاسيون يعني تستقعد تستنى حتى الجوتون مثلا يدور يعمل دوره كامله والاخرين يقعدوا يستناو من بعد كل ماشي ما تجي دوره الا ما يجي ياخذ لها الجوتون فهمنا ولا يعني تقعد برشا وقت تستنى. يعني كل واحد يجي يدوره لا حتى يخلط له جوتون يشد الجوتون عنده يبعث ويستنى حتى الترام يبعث تعاود تخلط له وبعد وقت يليبير لو جوتون بيعاود يستنى حتى لين كل ستاسيون مثلا اللي قاعدين يستنوا حتى الجوتون يخلط لهم ainsi de suite. Bon, c'est une manière pour représenter ou exprimer comment gestion ou la contrôle d'accès, quand même ça consomme, ça introduit beaucoup de latence. Hein. C'est bon, vous avez compris. Je vais comme déconnecter, Thomas, ça se passe. هنا مسيو. Ah, ben, vous avez compris le concept, hein? Oui, monsieur. Ben, hey, le barcha. Donc, par rapport aux questions, bon, il y a solution à donc T4 fois 4 messages suivant slot time égale 4 cinquièmes. Hein. Mais il y a solution, je vais partager ça avec vous. Hein. Voilà, si vous voulez une autre solution, donc mais par rapport à l'exercice que j'ai fait, c'est bon, vous l'avez عملتوه ولا؟ مش كون بعث لي على مسيو ما حطيتلناش لي نونسي نتاع التي دي. تو نحط لكم السوليوشن كامله توا ها. Donc je vais mettre la solution avec B. Par rapport, qu'est-ce qu'il nous reste à faire? Allez-y, les عنده سؤال ثانية. Bon, a priori, pour le devoir, allô? نسمعوا فيك مسيو. ايوه. Par rapport au devoir, normalement, a priori, ça va être un petit QCM. On va faire un exercice ou deux, je sais pas. Hein. معاش خاطر l'examen على ساعة ولا ساعة ونص معاش اللي دار حطت في الآخر.
مسيو واش اللي ريناه اليوم ماهوش تابع دي عليه مش تابع الديز. مسيو سوبوزي عندنا الجمعة هذه مش يحسبنا عدينا جمعية. شنو مسيو مش كهو الجمعة الفايتة كهو لا داخل حطوا داخل حطوا لي مارج دو مانوفر باش نحضر الديز. شابيتر 4 معناها داخل اللي قريناه في الكور. لا يا خبي داخل 10. لا مسيو أمان شنو داخل مسيو يجي مسيو 1 2 3 كهو شنو هي ذي نيغوسياسيون ولا شنو هي؟ لا مسيو هاني حطيت لكم سوليوشن. ما في شيء صعيب ولا ساعة خلينا نتفاهموا في حاجة. اسكو سي ديفيسيل؟ مسيو سي با ديفيسيل اما كهو 3 شابتر نقراوهم ونعديو عليهم وكهو والاكزرسيس اللي خدمناهم الجمعة الفايتة معناها الجمعة هذا وكان اللي ريناه معناها اليوم كمل في الاكزامان مش في لا ما مسيو توا معناها حسب رايك معناها مش كانوا الكونتيتي ديجا نحكي على الكونتيتي نيفو كونتيتي مش كانوا ديجا برشا معناها لي 3 بروميير شابيتر ولا لا سي بون سي كوريكت يعني مش حاجة كبيرة ياسر يعني. بون honnêtement فهمت كيفاش. Je pense que c'est pas trop difficile hein. Honnêtement mais bon peut-être vous estimez سي با ماهيش حكاية ديفيسيل ولا فاسيل مش خاطر فما برشا ديمو تكنيك جدد سورتو احنا سنا راهو اكتشفناه الجو نتاع الريزو وكل شيء دونك ياسر ديمو تكنيك جدد دي كونسيبت جدد وكل شيء هيك لي كونتيتي جات برشا مش حكاية ديفيسيل اما جوست الكلام برشا كهو les abréviations واحد كثروا عليكم. فوالا تباهي بقى. اوكي دونك ça sera شو اسمه نتاع اليوم هذا ايثرنت لا اليوم باهي مثالش هاي يعطيك الصحة باهي مش مشكل يعطيكم الصحة انتوما باهي. اسكو il y a des questions par rapport للكور 10 رجعتوا ولا؟ Messieurs, vous avez d'autres questions? لا خاطر هوني مش تحطوا لي ان شوا تري ريستران في لي زيكزيرسيس ترى هذا ما شاء الله لي كويز عملتوهم لي كويز ولا؟ الو مش الكل مش الكل لي زيكزامان دو فان دو شابيتر عديتوهم؟ لي كويز هما بيدهم ليزيكزامان فان شابيتر. لا مش هو بيدو يديك ربي. باهي مسيو خليهم هكا محلولين تو كي نفضاو لهم نتلاو بهم والله مسيو برشا ماتيريات راهو معناتها لو فات انك تبدا اجور بركا يتسمى باهي والله. ليتي خاطر يلفون بروفيتي مادامكم نافحين توا بون مش نافحين معناتها عندكم بوكو دو كونترات تقراو من بعد ما عادش تقراو هكا عليه مسيو بعد ما نقرا كي من بعد ما عادش نقرا ونوليو نتفضاو باش اي توليو جو سي بيان بعد لا يعني مسيو يا اخي نحن نحضروا بهم بور لو مومون هذيك لا وقت انتم في البريبا يعني وقت انتم في البريبا عند كونترات تقراو بالباهي من بعد تولي ما عادش تقراو كونفونابلمون هكاش معناتها ما عادش تقراو. فهمت ولا؟ يعني من الاول توا vous mettez le paquet من بعد تعدوا سيكل انجينيور يعني c'est pas le même niveau donc déjà rien que ça vous me bombardez par des emails là وتبعثوا donc RT3 RT5 alors là مثلا ça y est يعني d'accord باش ما حتى واحد ما عنده des questions. الو انا بعثوا لك دي ايميل ما تخافش باش تبعثوا لي des emails par la suite. donc on va s'arrêter à ce niveau là خاطر هو نورمالمون المكثور لي زيكزيرسيس في الريزو في البارتي ادريساج جي بي وسو ريزو وكل شيء مالوغوزمون on l'a pas fait. تو ان شاء الله ما حطيتليش beaucoup de marge de manœuvre في l'examen on va voir ça par la suite. donc je vous remercie. بالنسبه للجماعه من بعد عندكم تي بي عاد نساو شو. اي مسيو الله اوكي بون pour بالنسبه لي ايميل je préfère
les emails تلمدوهم على النادي وابعثوهم نادي مثلا حاجه مثلا ان بو سبيسيفيك على الاكزامان دونك تولي باش ما يكثروش عليه لي ايميل ونولي كل واحد يرجع له في ايميل كان عندكم حاجه دونك تفاهموا مع ناديه ما يقلقكش ناديه لا سافا مسيو bon s'il y a des informations voilà donc sinon je pense que toutes les informations nécessaires pour préparer DS موجودين يا نادي هكا ديفيزي من توا دونك الشابيتر اليوم موش داخل داكور مسيو مع 1 2 3 وكهو هاي والتدي الاولاني هذاك تحضروا منه monsieur وي monsieur بلي عندي سؤال صغيرون concernant les TD اللي خدمناهم دونك قلنا لي 3 هيكوما شابيتر داخلين معاهم لي TD اللي صلحناهم الكل حتى صلحنا 3 زيكزيرسيس واحد الاول اللي هيك نتاع لي زونتيت الكل وفما دو نتاع اخر مره وفما نتاع اليوم معناها نعملوا عليهم تلا الكل به عملوا عليهم طلع الكل bien sûr bon je vais pas redonner le même exercice باش نبداو واضحين ne sont pas mes habitudes ok je vous هاكا ديجا الاكزرسيس اليوم اللي تعاودوا تراجعوا فيه سي بون جو بونس كان عنده واحد سؤال يسالني ما يعني كان ثم حاجه تسالوني ما ثم حتى مشكل تبعث لهم كوريكسيون مشيو سي بون il est en ligne الكوريكسيون ونتاع اخر مره زاد تعمل زي موجود كل شيء موجود ها سوليوشن اكزرسيس تي دي 1 ترى هيك موجود من قبل جوست نتاع اخر مره ونتاع اليوم ما بقيتوش فوالا très bien fermé شكون الاكزرسيس اللي متاح لكمش نتاع اخر مره نتاعك سي اس ام سي دي مش هيك ما لقيتوش موجود je l'ai mis يمكن موجود يا أميمة c'est bon il est là donc je viens de l'uploader ما ثم حتى مشكل non B voilà il faut pas trop se stresser c'est un petit devoir donc on a besoin de donner des notes c'est tout simplement ça B je vous remercie à tout à l'heure hein. Merci à vous. Ok, à tout à l'heure. Hein.